بندہ جیڑھا نا اپݨی مرضی کرے۔ کرو چا، ٻیا آہدے ایں کرو چا، لیکن بندے کوں کیا کرݨا چاہیدے؟ او جیڑھا نا گݙاں چھکی ودے وے، ودے ٹردے ہی وے۔ اے کلہوکا ݙنڈا اتھیں پئے، ݙنڈے دی وݙی کہاݨی ہے، تہاکوں ݙسینی آں۔ رحمان کوں ماموں بیگ گھنا ݙتے۔ رحمان دا بیگ ݙیکھو، ایندا بیگ کائے نہیں، تے ہک ماموں گھنا ݙتے بیگ۔ تے اے جیڑھی ماہ نور فاطمہ ہے، ایندا بیگ پھٹیا ودے شودی دا۔ ݙیکھو، ایندا ݙو کاپیاں۔ ایندا ولا گھنݨے۔ اے 10 والی کاپی تے ݙو ورقے۔ بس اے کاپیاں پھاڑ چھوڑیندی ہے، ہک تاں گندی عادت ہے میری دھی دی۔ ہاں، چھو ول پالی ہے۔ اچھا، ہݨ کیا کرݨا ہے؟ کاپی گھنݨی ہے؟ امی ݙیکھا۔ ݙیکھ ہݨ شرارت شروع کر ݙتی نے وت۔ ترے کاپیاں کون؟ ہاں، اچھا، وچ رکھ، وچ رکھ۔ اچھا، شام کوں گھنا ݙیساں۔ ایݙے میݙے ݙیکھیں۔ ماہ نور فاطمہ دا نقاب ݙیکھیں ذری۔ ویور ݙکھائے سہی دا نقاب۔ اور تم کریں؟ ان تے منہ کرا۔ چلو ہݨ 8 کولو اتے ٹائم ٹپدا پئے۔ چل۔ اچھا، گھنا ݙیساں، گھنا ݙیساں، حالی تاں گزارا کر۔ بس ٻال ایہو آہدن کہ ساݙی ہر شے چنڳی ہووے، ساݙے بستے وی چنڳے ہوون، کپڑے وی چنڳے ہوون، وردیاں وی چنڳیاں ہوون، بوٹ وی چنڳے ہوون۔ حالاتیں دا انہیں کوں کیا پتہ ٻال جو تھئے۔ کیوں اوندے کولوں کیوں گھنساں؟ جاں پاڑی اوندے کولوں گھنی۔ میں تیکوں شام کوں گھنا ݙیساں پیسے، میں اݙو نیساں والا گھنا ݙیساں۔ اچھا، میں گھنا ݙیساں شام کوں۔ اساں کروں چا کنڈی بند۔ اساں ہیسے مریض بندے، مریض بندے کوں احتیاط کرݨا چاہیدے، نہ تاں او مرض نہ مرض بݨ ویندی ہے، او ولا اوندا علاج ہی کائنی ہوندا۔ ہݨ اساں تھی ڳئے سے مریض، ساکوں ضرورت ہے دوائیں دی ٻہوں زیادہ۔ بندہ جیڑھا نا اپݨی مرضی کرے، جیڑھی اپݨی مرضی ہوندی ہے تاں او آہدن، کوئی بندے عجیب عجیب ہوندن، کوئی آہدن بھئی ایں کرو چا، کوئی اچھی رائے ݙیندے کہ ایں کرو چا، ٻیا آہدے ایں کرو چا، لیکن بندے کوں کیا کرݨا چاہیدے؟ لیکن میری سمجھ اچ ہک ڳالھ آندی ہے کہ دنیا نہ اوں جیوݨ ݙیندی ہے، نہ اوں جیوݨ ݙیندی ہے۔ اگر بندہ سچائی نال جیوے تاں وت وی دنیا نہیں جیوݨ ݙیندی، اگر او الٹے سدھے کم کرے تاں وت وی دنیا نہیں جیوݨ ݙیندی۔ تے بندہ ایں حالاتیں اچ کرے تاں کرے کیا؟ میکوں اڄ کمنٹ اچ ضرور ݙسیسو تے اڄ جڑے وی رہسو ساݙی ویڈیو نال۔ کل ہک میں بندے دی ویڈیو ݙٹھی ہے، اے ولدے ڈھلدے پرچھاویں، اڄ میݙے اتے وقت آ ڳئے تاں کوئی مسئلہ کائنی، اللہ نہ کرے کل کوں کہیں ٻئے تے آوے وقت برا۔ تے اساں تاں ہر وقت ایہا ہی دعا منگدے ہیں اپݨے پیارے بھیݨیں بھراویں واسطے کہ میرے پیارے بھیݨیں بھراویں جتنا میرے کوں سپورٹ کریندن، میری ویڈیو کوں واچ کریندن، اللہ انہاں کوں کہیں لوڑ دی تھوڑ نہ ݙیوے، اللہ انہاں کوں دھرے ݙیوے، ہر خوشی نال نوازے۔ میری کوشش ایہا ہوندی ہے کہ میں کہیں دا دل نہ ݙکھاواں۔ لیکن اڄ the topic ہے کجھ ایویں، تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تے ٻال ماشاءاللہ سکول چلے ڳئن، میں سٹینڈ لینی ہاں کیونکہ میں ایویں ویڈیو بݨا نہیں سڳدی ویور، اے میرے ہتھ کمبدن۔ تے ٻیا جیڑھا نا بالکل میری ٻانہہ سنڄ تھی ویندی ہے، تے میں سٹینڈ لینی ہاں تے پچھے گپ شپ کرینے ہیں۔ انشاءاللہ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، دھپ نکلی کھڑی ہے۔ تے اساں تہاکوں پتہ ہے سٹینڈ تے ویڈیو بݨینے ہیں، مریض جو ہیسے۔ ساکوں مرض جو انج لڳ ڳئی ہے، تے ول ایں مرض دا علاج ہی کائنی۔ سمجھدار سمجھ ڳئے ہوسن ایں ڳالھ کوں، اساں ہیسے مریض بندے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano life vlog. تے امید کرینی ہاں میرے سارے سڄݨ ٹھیک ہوسن، اللہ پاک انہاں کوں ہمیشہ ہسدا مسکراندا رکھے۔ امید کرینی ہاں میرے سارے بھیݨ بھرا ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرنے ہیں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 9 دا۔ تے میں وی چادر پا کے ہݨ بس سروں نکلدی پئی ہاں کم واسطے۔ گھر دا کم فائنلی جیویں کہ کر گھدے می تے ہݨ ویندی پئی ہاں کم کرݨا۔ ٻالیں کوں ماشاءاللہ میں سکول بھیج ݙتے تے میں ہݨ تیاری کیتی ٻیٹھی ہاں، ویندی پئی ہاں کم کرݨ۔ تے اڄ the topic کجھ ایویں ہے کہ بندہ جیڑھا نا اپݨی مرضی کرے، جیڑھی کرے، ٹھیک ہے نا، دنیا تے نہ چلے۔ دنیا بس اوہ رائے ݙیندی ہے، انہیں او اگر رائے وی ݙیندی ہے، اوندے وچ کوئی نہ کوئی ڈیفیکٹ کڈھ چھڑیندی ہے، بھئی اے ایویں کرو چا، اے ایویں کرو چا، اے کم ایویں کرو چا۔ کہ دنیا دا کجھ حال ایویں ہی ہے، میݙے نال ہی کجھ ایویں چلدا ودے، میری لائف نال ہی ایویں چلدا ہی ودے۔ ہݨ میں تہاکوں ہک تھوڑا ہک قصہ سݨوینی آں، چھوٹی جہی مثال ݙینی آں۔ میری ڳالھ دا برا نہ کڈھائے تے نہ کوئی میں کہیں دے اتے ڳالھ کریندی پئی آں۔ صرف میں ہک رائے ݙینی پئی آں، زندگی اچ بندہ اگر اچھے طریقے نال جیوے تاں دنیا نہیں جیوݨ ݙیندی، اگر برے طریقے نال کوئی جیوے تاں وت ہی دنیا بھا ٻال ݙیندی اوندے پچھوں۔ تے ہک شخص ہئی، بیٹے نال او ویندا پیا ہئی، گݙاں کوں چھک کے۔ تے اڳوں او آپس اچ پیو پتر ڳالھیں کریندے ویندے ہن کہ ابو، لوک کیا آکھسن؟ او آکھے، لوک کیا آکھسن؟ گݙاں چھکی ویندے، کیا آکھسن؟ اڳوں ڳئن، ہک بندہ ٹکریا اوکوں، بھئی توں جیڑھا نا گݙاں چھکی ودے وے، ودے ٹردے ہی وے، تے کیوں نہ تساں گݙاں تے ول ٻہو؟ تے اوں آکھے، ٹھیک ہے۔ ولا او ݙوہائیں پیو پتر گݙاں تے چڑھ ٻیٹھن، ٹر پن۔ اڳوں ڳئن، ہک ٻیا شخص کھڑا ہئی۔ ہک چھوٹی جہی میں مثال ݙینی آں تہاکوں۔ شخص کھڑا ہئی تھیا۔ اوں آکھیا، تساں بے درد لوگ ہیوے، بے شرم لوگ ہیوے تساں۔ جیڑھا نا ݙوہائیں تہاکوں جانوراں تے احساس کائنی، ݙوہائیں چڑھیے ودے وے، ݙوہائیں پیو پتر۔ تے گݙاں تے وزن آندا پئے، ایں اوں ہے۔ او ولا ٹب مار کے تلے لہہ کھڑن۔ انہیں آکھے، اوندے بیٹے آکھے، ابو توں جیڑھا نا گݙاں تے ول ٻہہ تے میں گݙاں کوں ہکلی ڄلداں اڳتے۔ او ایویں تھئے کہ او گݙاں کوں ہکلی ڳئے اڳتے۔ جیڑھے اڳوں ڳئے نا، اوں آکھے، توں تاں بندہ ہی خراب ہیویں۔ معصوم پتر کوں ٹوری ویندیں تے آپ گݙاں تے چڑھیا ٻیٹھیں، جھوٹے کھاندا ویندیں۔ او ولا لہہ پئے، اوں اپݨے پتر کوں ٻلہائے چا۔ ولا اڳتے تھوڑی اڳتے ڳئے نا، ولا ہک بندہ ٻیا ٹکر پئے۔ اوں آکھے، جوان امان اولاد دے ہونجے سونجے تے پیو ٹردا ودے، پتر گݙاں تے ٻیٹھے۔ اوں آکھے، اے کیا مسئلہ ہے؟ ول او لہہ پئے چھوہر۔ اوں آکھے، امی ابو، ہݨ جیڑھا نا ایں کروں گݙاں کوں چا کے سر تے رکھوں چا۔ انہیں گݙاں کوں چا کے سر تے رکھ کے روانہ تھی پئے۔ جیڑھے ویلے او روانہ تھئے، اڳوں ٻئے بندے کھڑے ہن، او انہیں دے کھلݨ پئے ڳئن تے مذاق کرݨ پئے ڳئن، ٹوک کرݨ پئے ڳئن۔ انہیں آکھیے کہ اے جیڑھا نا اتنے کوئی بے وقوف انسان ہوندے، سواری دے ہونجے سونجے گݙاں کوں چئی ودن سر تے۔ تے اوں پیو پتر ہک ٻئے دے منہ کوں ݙٹھا تے انہیں اے آکھیا، انہیں آکھیا، لوکیں دی ہݨ ڳالھ ٻہوں منی سے، ہݨ جیڑھا نا اساں اپݨی مرضی کریسوں۔ تے کجھ میݙے نال وی کجھ ایویں حال ہے، کجھ میں ایویں ویڈیو پہلے ایویں فنی گھتیندی ہمی ٹک ٹاک تے، تے کوئی بندہ کیویں ڳالھ کریندا ہئی، کوئی کیویں ڳالھ کریندا ہئی۔ میں ہݨ او کم ہی کرݨ بند کر ݙتے کہ مطلب کہ میں سادہ ویڈیو پیندی ہاں، اتنا اتنا کائنی، ہیوی ویڈیو نہیں پیندی میں۔ تے وت وی دنیا آ کے لوگ کوئی نہ کوئی کمنٹ کر کے لڳے ویندن، تساں فنی ویڈیو، کوئی آہدن فنی ویڈیو نہیں بݨیندے، تہاݙیاں فنی ویڈیو چنڳیاں ہن، اے ویڈیو چنڳیاں کائنی۔ ہݨ بندہ دنیا کوں آکھے تے آکھے کیا؟ بس ہݨ اساں اپݨی مرضی کریسوں، اساں دنیا دے آکھے نال نہیں چلدے، بس جیویں چلدے ودے ہیں اساں ایویں ہی چلسوں۔ کہیں کوں ساݙی سادگی بھاوے یا نہ بھاوے، اساں ایویں ٹھیک ہیں۔ اگر میری ڳالھ کہیں کوں وی بری لڳی ہووے تاں میں معذرت کرینی ہاں، دل نال معذرت کرینی ہاں، کیونکہ میں تاں کہیں دا دل نہیں ݙکھاوݨا چاہندی۔ اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ خاص طور میری دعا ایہا ہی ہوندی اپݨے ویوریں واسطے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ تہاکوں سلامت رکھے ہمیشہ۔ خوش رہو، آباد رہو، جتھاں رہو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ ویڈیو اچھی لڳی ہووے تاں ویڈیو کوں لائک کرائے چا تے چینل کوں سبسکرائب کرائے چا تے ثواب دی نیت نال ویڈیو کوں شیئر ہی کرائے چا تے میکوں کمنٹ وچ جواب ہی ہوندا ضرور ݙیسو کہ میں ڳالھ سچی کیتی ہے یا سچ آکھے یا غلط آکھے۔ اگر میں سچ آکھے تاں او وی لکھائے، اگر میں غلط آکھے تاں او وی ݙسائے۔ میں سارے دا انتظار کریساں کمنٹ دا۔ اساں ہیسے مریض بندے، مریض بندے کوں احتیاط کرݨا چاہیدے، او ولا اوندا علاج ہی کائنی ہوندا۔ ہݨ اساں تھی ڳئے سے مریض۔